پندہ پندہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سٹیج دے اتے ملک پاکستان دی نامور شخصیت، مجاہد اہل سنت، اساں سنیاں دے دل دی دھڑکن، میرے پیر و مرشد حضور قبلہ پیر سید محمد ہاشم حسین۔ دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ میرے میٹھے مرشد کریم دی عمر دے اندر سوہݨا رب میٹھی برکت عطا فرماوے۔ آمین۔ اور دلی دعا ہے کہ جس مرحوم دے ایصال ثواب واسطے اساں کٹھے تھئے سے، یا محمد کریم بخش، اللہ تبارک و تعالیٰ انہاں دی بے حساب مغفرت فرماوے۔ اللہ تعالیٰ انہاں دی قبر کوں روشن تے منور فرماوے۔ اور میرے استاد کریم مجاہد اہل سنت، فخر اہل سنت، سرمایہ اہل سنت، حضور قبلہ قاری محمد عاشق حسین سعیدی صاحب یاکی والے، او قبلہ مرشد کریم دے نال بہت زیادہ پیار کریندے۔ دلی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ انہاں دی بھی عمر وچ برکت عطا فرماوے۔ آکھو آمین۔ 11 دا ختم the time ہے، 11 تاں تھی ڳئے، لیکن تھوڑا جیہا اندازہ ہے، تساں جاڳدے ٻیٹھے ہو تاں میں اپݨی حاضری پیش کراں۔ سارے ذوق ہووے تاں۔ الحمد لله، الحمد لله الذي من علينا إذ جعلنا من أمة حبيبه المصطفى، والصلاة والسلام على إمام القبلتين جد الحسنين، سبحان الله. سيدنا ومولانا محمد خاتم الرسل والأنبياء وعلى آله المرتضى وأصحابه المجتبى كثيرا إلى يوم اللقاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر. صدق الله العظيم. ایݙوں شمس طلوع تھئے آمنہ دا، ایݙوں روم دے کنگرے ڈھلدے ڳئے، بے موسم باغ کھجوریں دے، ایݙوں پھپھڑے آئے اوݙوں پھلدے ڳئے۔ ایݙوں ہتھ محبوب دے اٹھدے آئے، اوݙوں ظلم دے بادل ٹلدے ڳئے۔ ایندے خوشتر قدم زمین تے آئے، کائنات دے نقش بدلدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ کہیں پچھیا عید دے چن کولوں، کہیں تیکوں وی عید کرائی اے۔ چن آکھیا میری زندگی وچ ہک عید دی رات وی آئی اے، جݙاں ملک عرب دی دھرتی تے ہک سوہݨے انگل ہلائی اے، او انگل دے پاک اشارے تے میں ترٹ کے عید منائی۔ رب پاک ملیسے محشر وچ میݙا پاک مہابا نال کھڑی، لاوارث نہ سݙویجاں پیا، باخلق نوابا نال کھڑی۔ پڑھیا کلمہ عامر بن ݙٹھیاں، کعبے دا کعبہ نال کھڑی۔ جݙاں عمل تلن میں مجرم دے، زہرا دا بابا نال کھڑی۔ حضرات محترم، اللہ رب العزت نے سوہݨے قرآن دے اندر مٹھا ارشاد فرمائے۔ قرآن دے ابتدا دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمائے، فرمایا، ذلک الکتاب لا ریب فیہ، اے او کتاب ہے جیندے اندر کوئی شک کائنی۔ اے او کتاب ہے جیندے اندر کوئی عیب کائنی۔ اے او کتاب ہے جیندے اندر کوئی کمی کائنی۔ اے او کتاب ہے جیندے اندر کوئی عیب کائنی۔ میں تیݙے کول پچھداں، اے کتاب جیندے اندر کوئی شک کائنی، اے کتاب جیندے اندر کوئی کمی کائنی، اے کتاب جیندے اندر کوئی عیب کائنی، ول اے کتاب جس محمد دی عظمت بیان کرے، ول او محمد دی شان کیویں شک آ سڳدا؟ اللہ دے پاک پیغمبر سیدنا آدم علیہ السلام، آپ اللہ دے پاک پیغمبر، آپ روئے زمین دے اتے تشریف گھن کے آئے۔ آپ دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے پیغمبر تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ حضرت ابراہیم پاک علیہ السلام، آپ اللہ دے پاک پیغمبر ہیں، روئے زمین دے اتے تشریف گھن کے آئے، آپ دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ حضرت یوسف نبی، اللہ دے پاک پیغمبر ہیں، روئے زمین دے اتے تشریف گھن کے آئے، آپ دا مقدس زمانہ، توجہ ہے یار، آپ دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے پیغمبر تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ جتنے رسول تشریف گھن کے آئے، سب دا مقدس زمانہ ہے، سوہݨے رب نے زمانے دی قسم نہیں اٹھائی۔ ذرا میرے وارا ہے آمنہ دے لال دا، ذرا میرے وارا ہے الضحیٰ دے چہرے والے دا، ذرا میرے وارا ہے واللیل دے زلفاں والے دا، ذرا میرے وارا ہے حم دے کنڈلاں والے دا، ذرا میرے وارا ہے الم نشرح، بولو تو سہی یار، ذرا میرے وارا ہے الم نشرح دے سینے والے دا، ذرا میرے وارا ہے مرکز کائنات دا، ذرا میرے وارا ہے محور کائنات دا، ذرا میرے وارا ہے جان کائنات دا، ذرا میرے وارا ہے جان جہان کائنات دا، ذرا میرے وارا ہے منبع فیوض و برکات دا، ذرا میرے وارا ہے حضور احمد مجتبیٰ دا، ذرا میرے وارا ہے امام الانبیاء دا، ذرا میرے وارا ہے سلطان الانبیاء دا۔ رب نے قرآن نازل کر ݙتے، فرمایا، والعصر، محبوبا میکوں تیرے سوہݨے زمانے دی قسم۔ ہاں، نہیں ٹھہرے یار۔ ذوق نال آکھو سبحان اللہ۔ سبحان اللہ دا معنی دین اللہ پاک ہے۔ اللہ فرمائے، میکوں پاک آکھو تے بھاویں نہ آکھو، میں پاک ہاں۔ اس بات دا اقرار کرو کہ میں پاک ہاں، تائیں میں پاک ہاں۔ اس بات دا اقرار نہ کرو کہ میں پاک ہاں، تائیں میں پاک ہاں۔ مولا، انہیں تیرے بندے تیکوں پاک جو آکھے، انہیں کوں فائدہ کیا ملیا؟ اللہ فرمائے، فرشتو، گواہ تھی ونڄو، انہیں میرے بندے میکوں پاک آکھے، میں رب انہیں کوں انہیں دے گناہ توں پاک آکھے۔ ݙو ہتھ بلند کر تے ٻولو سبحان۔ کیونکہ سئیں نال ہے ناتا کم ہوسے، ایہو پیار دا کھاتا کم ہوسے۔ ݙینہہ محشر آمد ݙیکھ گھنی، تیݙے ہتھ دا چاتا کم ہوسے۔ جیڑھے حالی پکے تھئے ٻیٹھن، نہیں ٻولیندے پئے، ہتھ چا تے ٻولو سبحان اللہ۔ سئیاں جیڑھا ہݨ سبحان اللہ اچا آکھے، اوکوں اڄ رات اپݨے یار محمد دا دیدار نصیب فرمائے۔ ݙیکھو سرکار دا ذکر ہے، حضور دے ذکر تے ہر بندہ نہیں ٻولیندا، اہل بیت دا ذکر ہے، ہر بندہ نہیں ٻولیندا، اللہ دے ولیاں دا ذکر ہے، ہر بندہ نہیں ٻولیندا، اللہ دے پیارے دا ذکر ہے، ہر بندہ نہیں ٻولیندا۔ ہک بندہ او ٻولیندے جیندا ٻولݨ عرش تے خدا کوں چنڳا لڳے تے مدینے دے اندر مصطفیٰ کوں چنڳا لڳے۔ اڄ اللہ تعالیٰ نے کہیں کوں ہک بگھا عطا کیتے زمین دا، تے آہدے میں کامیاب ہاں۔ کہیں کوں ہک ٹکڑا عطا کیتے، تے آہدے میں کامیاب ہاں۔ وقت ایم پی اے، تے آہدے میں کامیاب ہاں۔ وقت ایم این اے، تے آہدے میں کامیاب ہاں۔ وقت وزیر اعظم ہے، تے آہدے میں کامیاب ہاں۔ ہر انسان آہدے میں کامیاب ہاں۔ اور میں اور تساں مل کے اللہ دے قرآن کول پچھدے ہیں، اے اللہ دا قرآن، توں ݙسا کامیاب کون ہے؟ تے اللہ دا قرآن فرمیندے، إن الإنسان لفي خسر، کامیاب کوئی کینی، انسان ہے تے گھاٹے۔ جیڑھے ویلے آیت نازل تھئی ہے نا، میݙے آقا دی چشمان دے وچوں ہنج دا قطرہ زمین دے اُتے ڈھٹھا۔ اللہ فرمایا، جبرائیل، جی رب جلیل۔ صدرت دیاں بلندیاں چھوڑ ݙے۔ مولا کیا کراں؟ فرمایا، جلدی ونڄ، ہنج دا قطرہ زمین دے اُتے نہ ڈھاہݨ ݙے، اپݨے پریں دے اُتے اٹھا ݙے۔ جبرائیل عین ہنج دا قطرہ اپݨے پریں دے اُتے اٹھیندے، اس طرح آکھا چا، جبرائیل دے پر میݙے آقا دے اکھیں دے ہنجوں تے پاسے گھنݨ پئے۔ جبرائیل ہتھ جوڑ کے، سوہݨا خیر ہے، پریشان ہے۔ جبرائیل، آیت نازل تھئی ہے، اگر انسان گھاٹے دے اندر ہے، ول زمین کیوں بݨائی ڳئی؟ اگر انسان گھاٹے دے اندر ہے، آسمان کیوں بݨایا ڳیا؟ اگر انسان خسارے دے اندر ہے، میں محمد کوں دنیا تے کیوں بھیڄا ڳیا؟ اگر انسان گھاٹے دے اندر ہے، ول دنیا کیوں بݨائی ڳئی؟ جبرائیل ہتھ جوڑ کے عرض کرے، سوہݨا، پریشان نہ تھیوو۔ اللہ فرمیندا پئے، إلا الذين آمنوا، سوائے انہاں لوکاں دے جیڑھے ایمان والے ہن۔ جیڑھے ایمان والے ہن۔ ایمان کیڑھی چیز دا ناں ہے؟ ایمان کوئی پتھر دی چاٹی دا ناں ہے؟ ایمان کوئی زمین دے وکھے دا ناں ہے؟ ایمان کیڑھی چیز دا ناں ہے؟ علامہ سعد الدین تفتزانی شرح عقائد دے اندر لکھدن، جو کجھ میݙے آقا گھن کے آئے، سرکار نے تبلیغ فرمائی ہے، کائنات والے کوں ݙسائے، ایکوں من گھنݨا، ایندی تصدیق کر گھنݨا، ایکوں ایمان آہدن۔ اڳوں فرمایا صرف ایمان والے نہ، وعملوا الصالحات، جنہاں نے سوہݨے عمل کیتے۔ ایمان والے گھاٹے دے اندر کائنی۔ ایمان والا وی ہووے تے سوہݨے عمل وی ہووے۔ اچھا، نماز، اے سوہݨا عمل ہے۔ حج، اے وی سوہݨا عمل ہے۔ زکوٰۃ، اے وی سوہݨا عمل ہے۔ قرآن دی تلاوت کرݨ، اے وی سوہݨا عمل ہے۔ لیکن انہیں سوہݨے عملیں دے وچوں ہک ٻیا سوہݨا عمل ہے۔ او کیڑھا عمل ہے؟ فرمایا، حضور دے نال محبت دا عمل ہے۔ حضور دے نال پیار دا عمل ہے۔ حضور دے نال عشق دا عمل ہے۔ اچھا، حضور دے نال پیار کر ڳئے، ایسا پیار کیتے نے، اساں پیار کریندے ہیں، لیکن جتنا صحابہ حضور دے نال محبت کر ڳئے، پیار کر ڳئے، اتنا پیار کہیں کیتا ہی کائنی حضور۔ ایسا پیار کیتے صحابہ نے حضور دی محبت دے اندر۔ حضور دا چہرہ میݙے رب نے ایجھا سوہݨا بݨایا۔ حضرت ابو ہریرہ صحیح فرمیندن، میں مسجد نبوی ٻیٹھا، ایݙے سرکار ٻیٹھے، ایݙے میں ٻیٹھا، ایݙے سرکار دے چہرے کوں ݙیہدا، ایݙے سجھ کوں ݙیہدا، سجھ نکتے۔ حضور نے فرمایا، جبریل، ایݙے چہرہ ݙیہدیں، ایݙے سجھ ݙیہدیں، وجہ کیا ہے؟ آہدے سوہݨا ݙیہدا ہاں، سجھ نکتا تاں ایݙے کھڑے، لیکن معلوم ایویں تھیندا پئے کہ محمد دے چہرے دے وچوں خیرات گھن کے کائنات کوں تقسیم کریندا۔ ایجھا سوہݨا حضور دا چہرہ۔ اچھا، حضور ڳئے نا ملک شام دے اندر حضرت خدیجۃ الکبریٰ دا مال ویچݨ واسطے۔ حضرت خدیجۃ الکبریٰ نے، حضور دے حسن دی ڳالھ پیا کرنا، حضرت خدیجۃ الکبریٰ نے حضرت ابو طالب کوں خط لکھے، جیڑھا حضور کوں میݙے مال دے نال بھیڄو، مال جتنا وکسی نا، جیڑھے ویلے مال وکسی، جتنا منافع ہوسی، ادھا منافع تہاکوں ݙیسوں، ادھا منافع آپ چیسوں، آپ چیسوں، آپ چیسوں، آپ چیسوں۔ حضرت خدیجۃ الکبریٰ دا ہک غلام ہا جیندا ناں میسرہ۔ آپ نے سݙے میسرے کوں، توں حضور دے نال ونڄ، حضور کوں کوئی ڳالھ نہ کریں، حضور جو کجھ کرن، جیویں ویچن مال، تیں کوئی ڳالھ نہیں کرݨی۔ جیڑھے ویلے میں واپس آساں نا، میں جیڑھی ڳالھ تیݙے کول پچھدی ونڄاں، میکوں ݙسیندا ونڄ۔ کہ ٹھیک ہے۔ ملک شام پہنچن، منڈی ختم تھی ڳئی ہے، تھی ڳئی ہے۔ تے میسرہ صحیح فرمیندن کہ میں حضور دے چہرے تئیں نہ ݙٹھے۔ میں کہ منڈی تاں مک ڳئی ہے، لوگ تاں چلے ڳئے، کیا تھیسی؟ حضور نے ایویں ݙٹھے میݙو، پر میں میسرہ پریشان نہ تھی، مال ٻیا کہیں وی نہ گھدا، رب فرشتے بھیڄ ݙیسی، فرشتے ساݙا مال گھن لے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ سبحان اللہ۔ حضرت میسرہ صحیح، مال وک ڳیا، بڑا منافع آیا۔ جیڑھے ویلے واپس ولے نا، حضرت خدیجۃ الکبریٰ کوں میسرہ کوں آپ نے ایویں ٻلہائے ہک پاسے پردے دے اندر۔ فرمایا، میسرہ توں میݙا غلام ہیں، جو کجھ میں تیݙے کول پچھاں ویندی، توں سچ سچ ݙسیں ویندی۔ انہاں آکھیا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اے ݙسا، مال جو ویچݨ واسطے ڳئے وے، حضور دا کوئی عیب بیان کر۔ عیب بیان کر۔ او آکھے، خدیجہ، سݨ حضور دا عیب۔ جیڑھے ویلے منڈی وچ پہنچے سے، منڈی لڳ چکی ہے، لوگ جا چکے ہن۔ جیڑھے ویلے حضور پہنچے، حضور دا چہرہ ݙٹھے نے، لوگ واپس ولے۔ لوگ مال ݙیکھ کے پیسے نہ ݙیندے ہن، حضور دا حسن و جمال ݙیکھ کے پیسے ݙیندے ہن۔ حضرت خدیجۃ الکبریٰ سائیں فرمائے، میں کہ حضور دا عیب بیان کر، اے تاں حضور دی شان ہے۔ آکھے واپس آندے پئے ہاسے، رستے دے اندر جیڑھے ویلے پہنچے سے، میں کہ سݨ ہاں، میکوں بکھ لڳی ہے، کوئی چیز کھواؤ۔ اور میسرہ دا عقیدہ ݙیکھو، عقیدہ ݙیکھو۔ ہݨ اوکوں پتہ ہے، حضور ظاہری طور تے چاتی کائنی ودے، لیکن اوندا یقین ہا، جو کجھ محمد کنوں منگاں، وانما انا قاسم واللہ المعطی، اللہ عطا کرے تے محمد تقسیم کرے۔ اوندا عقیدہ ہا، حضور کول جو کجھ منگساں، حضور رب دی ݙتی ہوئی طاقت دے نال میکوں عطا کر چھوڑے۔ حضور بکھ لڳی ہے، بکھ لڳی ہے۔ سائیں نے اے نہیں فرمایا میرے کول تاں کوئی چیز کائنی، فرمایا ذرا ٹھہر ونڄ۔ ایویں اڳوں تے ٹریا سے، ٹریا سے، ٹریا سے۔ اے خدیجہ، میکوں ہک کھجور دا تھݙ سڑیا ہویا نظر آئے۔ حضور دی جو نظر پئی اوندے اتے، سڑیا ہویا تھݙ، ڳاچے وی لیندا ہے، ٻوہار وی لیندا ہے، پنڈی وی پکیندا ہے۔ میسرہ، میں کہ عیب بیان کر، اے تاں حضور دی شان ہے۔ آکھے خدیجہ سݨ، بابا، اڳے ٹرے سے، میکوں پیاس لڳی ہے۔ میں کہ توجہ ہے یار۔ میں کہ پیاس لڳی ہے۔ حضور نے فرمایا، پاݨی میں چائی وداں، پاݨی میں، اے نہیں فرمایا، پاݨی میں چائی وداں۔ تھوڑی جہی دیر گزری ہے، حضور دی برکت ایجھی پئی ہے، اڳوں کھوہ آ۔ آہدے میں پاݨی بھرے، کھوہ دے اندر پاتے، پاݨی کوڑا، سرکار دی بارگاہ دے اندر پہنچا، مدنی لڄپالا، پاݨی تاں کوڑا ہے۔ حضور نے پاݨی دے اندر پاتا، کلی فرما کے کھوہ دے اندر سٹا، کھوہ دا پاݨی خدا دی عزت دی قسم ہے، ٹھڈا وی تھی ڳیا، مٹھا وی تھی ڳیا۔ میسرہ، عیب بیان کر، اے تاں شان ہے۔ حضرت میسرہ کھڑے تھی ڳئے، اے خدیجہ، میکوں اتھ رکھیں، بھاویں بھڄاویں، تنخواہ ݙیویں یا نہ ݙیویں، ہک ڳالھ کریساں، جیڑھے محمد کوں رب نے بے عیب بݨا کے بھیڄے، او محمد دے اندر میں کیویں عیب ڳول سڳداں؟ صحابہ کرام حضور دا حسن ݙیکھ کے اساں وی محبت کریندے ہیں، لیکن صحابہ نے جو حضور دے نال محبت کیتی ہے، ایجھی محبت کوئی ماں دا لال کر ہی نہیں سکدا۔ ایسی محبت کی۔ اور محبت دے اندر صحابہ دی، صحابہ نے حضور دی محبت دے اندر اپݨا گردناں کٹوا چکے، کٹوا چکے، کٹوا چکے۔ اچھا، اللہ دے نبی سیدنا یوسف علیہ السلام، انہاں دا ذکر تساں سݨیا ہوسی، سݨیا ہوسی۔ حضرت یوسف دی محبت دے اندر جیڑھے ویلے زلیخا گرفت ہے، مصر دے اتے مارے طعنہ، توجہ ہے سارے دی۔ طعنہ مارے نا۔ زلیخا ہک غلام دی محبت دے اندر گرفت تھی ڳئی۔ جیڑھے ویلے انہیں مارے طعنہ، زلیخا کھل پئی ہے۔ کہیں پچھا، زلیخا، تیکوں مریندن طعنہ، توں کھلدی کیوں ہے؟ فرمایا کھلدی ایں وجہ توں ہاں، انہاں نے میݙے یوسف دا جلوہ جو نہیں ݙٹھا۔ یوسف سوہݨا، یوسف، یوسف، یوسف۔ غلطی تسلیم کریندی ہاں، منت لا، سہیلیاں مریندن طعنے، سہیلیاں کوں سݙیندی پئی ہاں۔ جیڑھے ویلے میݙیاں سہیلیاں آ ونڄن، اپݨے چہرے توں ایویں پردہ لہاویں، میݙیاں سہیلیاں ݙیکھ گھنن میݙا یوسف سوہݨا کتنا ہے پیا۔ ٹھیک ہے۔ سہیلیاں آ کے ہتھیں اندر سیب تھما ݙتے، چھریاں تھما ݙتیاں۔ اݙوں یوسف پاک کوں آواز ݙتی۔ اللہ دے پاک پیغمبر سیدنا یوسف نبی، انہاں کوں آپ نے آواز ݙتی، اے میݙا مٹھا یوسف، کمرے توں ٻاہر تشریف گھن کے آ۔ اللہ دے پاک پیغمبر سیدنا یوسف نبی کمرے توں ٻاہر تشریف گھن کے آئے۔ کون یوسف ہن؟ لکھ یوسف حسن حسین بݨئی، میݙے سئیں دے حسن توں ودھ کائنی۔ لکھ یوسف حسن دا ماݨ کرے، میݙے سئیں دے حسن دا ادھ کائنی۔ او جیڑھا سئیں دے حسن دا منکر ہے، اوکوں ڄاݨ عدم دی جا۔ رد کرݨی، بس مکدی ڳالھ آ ذات مکاؤں، میرے سئیں دے حسن دی حد، دی حد، دی حد۔ اللہ دے پاک پیغمبر سیدنا یوسف نبی جیڑھے ویلے کمرے توں ٻاہر تشریف گھن آئے، ایویں پردہ لاہے ڳئے۔ اللہ دا قرآن ٻول پئے، فلما رأینہ أکبرنہ وقطعن أیدیہن۔ جیڑھے ویلے یوسف دا جلوہ ݙیہدن، اپݨے ہتھ کٹ ٻاہندن۔ کون یوسف ہے؟ نبی پاک علیہ السلام دا مقتدی ہے، کیونکہ معراج والی رات سیدنا یوسف پاک حضور دے پچھوں نماز ادا پئے کریندے ہن۔ آہدے معراج دی رات اقصیٰ وچ بݨ چڑھدے یوسف آ ٻیٹھے، کنگھی ݙے کے گوریاں زلفاں نوں اکھ کجل دی دھار وی پا ٻیٹھے۔ اوں سمجھے آیا مصر ٻیٹھاں، ہن مصری ہتھ کٹوا ٻیٹھے۔ لجپال ظفر جݙاں اقصیٰ آئے، منہ یوسف انگلی پا ٻیٹھے۔ ہاں، ٹھر پیا، ہتھ بلند کر ݙے، سبحان۔ یوسف دے حسن کوں ݙیکھ کے مصر دے عورتیں کٹوائن اپݨے ہتھ۔ اللہ نے اپݨے محبوب کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوکاں نے اپݨے گردناں کٹوا چھوڑے۔ بلال پاک کوں جیڑھے ویلے طرح طرح دے سزاواں ݙتیاں نے، آکھیا وے بلال، حضور دیاں کلمہ چھوڑ ݙے۔ بلال مسکرا پئے۔ ابو جہل قریب ہے، آکھیا وے بلال، تیکوں ماراں ݙیندوں، توں کھلدا کیوں ہے؟ فرمایا جیڑھے ویلے تساں میکوں ماراں ݙیندے وے، میݙا رب میݙے اکھیں دے سامݨے جنت دے دروازے کھول چھوڑے۔ حضرت ابو بکر نے جیڑھے ویلے آزاد کروایا بلال پاک کوں، تو حضور دی بارگاہ دے اندر پہنچن، تو حضور فرمائے، بلال، کعبے دی چھت تے چڑھ ونڄ، اذان سݨا۔ بلال رو پئے، آہدے سوہݨا، وݙے آوازے والے تلے، سوہݨے آوازے والے تلے، ابو بکر تلے، عمر تلے، عثمان تلے، علی تلے، میں رنگ دا کالا کعبے دی چھت تے چڑھ ونڄاں، تے میں جڳ کوں ݙسݨا چاہنداں، جیڑھا ساݙا دامن پکڑے، رنگ او لینداں، او لینداں، کعبہ تلے ہوندے، پیر اتے ہوندے۔ آہدے وت جو غیر دے ولے رہ ڳئے، وت ولا وی رلے رہ ڳئے۔ عشق نبی دا سفر جو ملے، کعبہ قدمیں تلے رہ ڳئے۔ حضرت خبیب بن ارت، یوسف دے حسن کوں ݙیکھ کے مصر دے عورتیں کٹوائن ہتھ، پر اللہ نے محبوب کوں جو حسن عطا کیتے، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوکاں نے اپݨے گردناں کٹوا چھوڑے۔ خبیب بن عدی کوں جیڑھے ویلے کافریں کیتے گرفتار، لیکن خبیب، حضور دی، توجہ ہے سارے دی، حضور دیاں کلمہ چھوڑ ݙے، آپ دے اکھیں وچوں نیر جاری تھی۔ کلمہ چھوڑ ݙے، ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ سیدنا خبیب پاک، آپ دے اکھیں وچوں نیر جاری تھی ڳن۔ آہدن وے خبیب، تیکوں موت دی دھمکی ݙتی ہے، موت دے ݙر کنوں پیا روندئیں۔ فرمایا، نہ نہ، تساں نہ بھلائے، وت کیوں پیا روندئیں؟ موت دا میکوں خوف کائنی۔ وت کیوں پیا روندئیں؟ روندا ایں وجہ توں پیاں، میݙے کریم رب نے میکوں ہک جان عطا کیتی ہے۔ میں چاہندا اے ہم، سوہݨا رب میکوں 1000 جاناں عطا کرے ہا۔ ول یار محمد دے ناں تے منگدا ونڄے ہا، میں محمد دے ناں تے گردناں کٹویندا ونڄاں۔ آہدن خبیبا، سئیں دا ݙٹھا کیا ہے؟ کلمہ نہیں پیا چھوڑیندا، وجہ کیا ہے؟ فرمایا، چن توڑی پہنچݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ ہے، پاݨی زمین چوں ہر کوئی کڈھ گھندے، انگلی توں کڈھاوݨ ٻئی ڳالھ ہے۔ سجھ چڑھدا چڑھدا لہہ ویندے، اوندی گرد ولاوݨ ٻئی ڳالھ ہے۔ انسان دا کلمہ پڑھ گھندن، پتھریں کوں پڑھاوݨ ٻئی ڳالھ۔ آہدے ہر سائنس تے تیز طیارے توں سورج دی ٹور زیادہ ہے۔ ایندا پندھ مشرق مغرب تئیں کر گھن باغور زیادہ ہے۔ اے سورج پچھلے تیرے آئے، او جیندی تپش دا شور زیادہ ہے۔ من ظفر حضور دی کڑی دا کائنات چ زور زیادہ ہے۔ کلمہ نہیں چھوڑیندا، پہلے کہنا۔ ول تیار تھی ونڄ، سولی تے پئے چڑھیندوں۔ کوئی آخری خواہش ہووی تے ݙسا۔ فرمایا، ہاں، میری آخری خواہش ہے۔ کیا؟ فرمایا، میکوں ݙو رکعت نماز ادا کرا۔ اے ہے نبی پاک دا غلام۔ اتوں تلواراں چئی کھڑن، پر رب دی نماز قضا نہیں پیا کریندا۔ تیار تھی ونڄ۔ آپ کھل پئے۔ انہیں آکھیا، خبیب پہلے روندا پیا ہاویں، ہݨ کھلدا پئیں، وجہ کیا ہے؟ فرمایا، جیندی خاطر تساں میکوں ماراں ݙیندے پیو، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے۔ جیڑھے محمد دی خاطر میں پیا ماراں کھانداں، میݙا مدنی لجپال رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر ٻہہ کے میکوں ݙیہدا ہی ٻیٹھے، ٹھردا ہی ٻیٹھے۔ آہدے رب اپݨے یار کوں آپ پڑھائے، ہک دور دے ناں دا پتہ ہے، لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، ایکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ پل گزری پل ایندے علم چ ہے، ہر آوݨے سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، ایکوں دل دے حال دا پتہ ہے۔ سولی تے پئے چڑھیندوں۔ ٻئی کوئی آخری خواہش ہووی تے ݙسا۔ فرمایا، ہاں، میری آخری خواہش ہے، میکوں سولی تے اونویں پئے چڑھیندو، میݙا چہرہ محمد دے مدینے دی طرف کر ݙیو۔ انہیں آکھیا، کیویں تھی سڳدے؟ مدینے والے دے ناں تے تیکوں سولی تے پئے چڑھیندوں۔ فرمایا، چہرہ جیڑھی طرف کریندے کر ݙیو، میݙا دل تاں محمد دے مدینے دی طرف ہے پیا۔ معلوم تھیا، یوسف دے حسن کوں ݙیکھ کے مصر دیاں عورتیں اپݨے ہتھ کٹوائن، حضور دے حسن کوں ݙیکھ کے عرب دے لوگاں نے اپݨے گردناں کٹوا چھوڑیاں۔ جے ہاں ٹھریا ہووے، ہک واری ہتھ بلند کر ݙے، بولو سبحان اللہ۔ آخر دے اندر آخری 2 منٹ میرے نال دا ساتھی شہزاد، نوید شہزاد، آپ تشریف گھن آسن، 2 منٹ سرکار دی نعت پڑھسن۔ تمام دوست احباب، حضور دا صدقہ، انہاں دی خدمت چا کرائے، دل کرے تاں انشاءاللہ دعا کریسن، رب وی راضی تھی پوسی، شاہ عرب وی راضی تھی پوسی۔